Bismillah ar-Rahmaan ar-Rahiim. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuh. هذا المسجد هو قصير، نبقى نرتفع، ما قدرنا، ولكن اللي قدرنا صلحنا هذا سمنتو اللي أنتم تشوفوا هذا. ومع ذلك هذا المركز نور الإسلام، هذا داخل هذا الجوات الأولاد 350 أولاد. الأولاد كما أنتم تشوفوا 350 أولاد. الحمد لله حصلنا نفر اللي أبقى يقرأ القرآن، ولكن ما حصلنا قرآن. هذا كلهم تقريبا 5 نفر يقرأ على واحد قرآن، و3 نفر 5 نفر يقرأ على واحد قرآن، عشان إنه ما في عندنا قرآن. هذا المكان الحمد لله رب العالمين. الأولاد بيجونا عشان أبغى يقرأ القرآن، ولكن اللي عندنا حاولنا اشترينا من واحد واحد، ولكن ما نقدر نكمل كله. شوفوا أنتم إن شاء الله إذا أراد ربنا ساعدونا بالقرآن وساعدونا، نبغى نوسع المدرسة كمان. المركز هذا مضيق، شوفوا ما يكفي هذا نفر كله، الباقي فيه شوية برا، ولكن اللي موجودين كرسي ما يكفي كما أنتم تشوفوا. ومع هذا البنات نفسه كذلك نفس الرجال، هم كثيرون زيادة، كمان الكرسي ما يكفي، ولكن عندهم القرآن كما كان الرجال ما حصلوا اللي يقرأوا منه. نفر كثير، ولكن عندنا القرآن ما فيش، دورنا ما حصلنا حتى الآن. إن شاء الله من بعد ما سمعتم هذا الصوت، إذا أراد ربنا ساعدونا بالقرآن، ساعدونا وسعوا لنا المركز هذا كمان مضيق ما يكفي. إن شاء الله بإذن الله نرجو منكم القرآن، الله يساعدكم، الله يوقف معكم إن شاء الله. ربنا يساعدونا في الدنيا والآخرة، نبقى منكم القرآن إن شاء الله. شوفوا الأولاد. قبل ذلك كلمنا كثير نفر، ما وصل عندنا إن شاء الله. ممكن إذا أراد ربنا بيجي إلى عندنا إن شاء الله. إذا أراد ربنا كلكم شوفوا هذا الأولاد كثير، ولكن ما عندهم القرآن. ساعدونا بالله عليكم بالقرآن. Akkuma isin agartan kana ijoolleen baay'inni ijoolleedha hin jira. Baay'inni ijoollee jiraachuu wajjiin nama qur'aana baratu baay'ee argachuu wajjiin qur'aana argachuu hin dandeenye. Qur'aana yoo rabbiin alamaa nuu laaffise, warroonni rabbiin alamaa harka isaanii bal'isee ahlul khayrii isaan taasise, hundi keessanuu bakka mul'atin, bakka hin dubbatamin, bakka maalummaan qur'aanaa gartanii qabeenya ofiitiin haawalanii bitachuu hin dandeenye agarra. Nama hunda wal gahuu hin dandeenye. Nama tokkocha maatii 7 qabu qur'aana lamarraa barsiisuun, nama tokkocha maatii 7 qabu yookaan 8 qabu 5 qabu qur'aana 1 fi 2 qofarraa barsiisuun sababa bittuu dadhabuutiin akka kana fakkaata. Barakaa rabbi isinii haa godhu. Warra jireenya addunyaatii fi akhiratti bal'inna argatu. Ijoolleen kun gartanii qur'aana argatee gammadee, isinillee gartanii addunyaa fi akhiratti illee gammachuu milkii ganda lamaanii argachuun hunda warra rabbiif tahee rabbi isaaniif tahu rabbi nu haa taasisu. Akka kana fakkaataa, jabaadhaa, nu bira dhaabbadhaa, waan rabbiin isinii laaffiseen isiniin jenna. Wassalaamu alaikum warahmatullaahi wabarakaatu.